مولانا صاحب، سوال تئی گوں میں، سوال سورہ حجرات آیت نمبر یا 9 بارے۔ یک براتے گوشی آیت نمبر 9 شرح بکن۔ جی محترم، اے آیات سورہ حجرات ہے کہ اللہ رب العالمین خاصتاً مومناں مخاطب ہیں۔ تو یک عظیمیں آیاتے اور خاصتاً موجودہ دور توکا مارا مسلماناں اے آیات سرا غور و فکر کنگی اور ہمیں آیات سرا عمل کنگی ہیں کہ مرچی مئے علاقہ توکا اشی سک ضرورت ہے۔ اللہ تعالیٰ فرمانی، وَإِن طَائِفَتَانِ مِنَ الْمُؤْمِنِينَ اقْتَتَلُوا، اگر مومنانی دو گروہ، مسلمانانی دو گروہ وت ماں وتا مڑتاں، ظاہر ہے کہ انسانی زندگی توکا ضرور وت ماں وتا مسائل پیش کے، سانگ بندی سرا جنگ پیش کے، زمین سرا جنگ پیش کے، سیاست سرا جنگ پیش کے۔ یعنی اگر دو مسلمان گروہ وت ماں وتا یک مسئلہ سرا مڑتاں، گڑا فَأَصْلِحُوا بَيْنَهُمَا، گڑا اشاں مڑگا میلت، فَأَصْلِحُوا حکم اللہ رب العالمین، گڑا اے دوئیں فریقانی درمیانا صلح پیدا بکنے۔ ہنچیں گپ بجنے، اشانا مڑگا میلت کہ یکے دومی وت ماں وتا بمڑنت، پہ کشگا برونت برساں۔ آخر کار پدا صلاح کنن، بلے بلاہیں جانی نقصان کنن، چہ کشت و کشارا چہ پیسر آہانی مسئلہ حل بکنے۔ ادا گوشن کہ آیات یک انصاری بارہا اللہ رب العالمین نازل کو کہ آئی وتی جنین منع کتو کہ تو وتی، چے گوشنتی، مات پتانی لوگا شت کت نہ کنے۔ سسرالا۔ سسرالا شت کت نہ کنے۔ جی۔ تو آئی وتی جنین گپت و کوٹی توکا بند کو۔ آ جنین آدمان نفری وتی مردمان سرا راہ دا کہ منی مردمان بند کتگ، ملاقات نیلی۔ آئی مردم اتکا، مردا وتی مردم لوٹائینتاں۔ تو اے ہما قریب جنگا رستگ تاں۔ تو اللہ رب العالمین اے آیات نازل کو۔ آہو مومنے۔ او اوس و خزرج وت ماں وتا سمجھنا پیسرا کہ گوں چپلاں یکے دومیا سمجھنا جنگش کو تو یکے دومیا مشت مکون بوتا سمجھتنا۔ تو پدا مسلمان بوتا سمجھنا۔ ہو بری بری انچو ہمیں جنگانی توکا سمجھنا آئی وتی قبیلہ توار کو، آئی وتی قبیلہ توار کو۔ تو اللہ تعالیٰ فرمانی اگر دو گروہ مومنانی وت ماں وتا مڑتاں کجا مسئلہ سرا، فَأَصْلِحُوا بَيْنَهُمَا، گڑا اے دوئینانی درمیانا صلح پیدا بکنے۔ واب مبے، ما چاریں باریں بلے آ دومیا کشی نو سمجھنا نہ، مسلمان کارے نہ ہیں۔ اللہ تعالیٰ فرمانی دوئیں مومنا، دوئیں مسلمانا مڑتگا یک مسئلہ سرا، فَأَصْلِحُوا بَيْنَهُمَا، دوئینانی درمیانا صلح پیدا بکنے۔ فَإِن بَغَتْ إِحْدَاهُمَا عَلَى الْأُخْرَى، اگر یکی دومی سرا زیاتی کنگا ہیں، وت سرا کفتا اور صلح واسطہ تیار نہ ہیں، سمجھے نا؟ گڑا ما اے دگہ مشو جو ما غیر جانبدار ہیں، مارا کار نہیں، شما وزا نہ۔ اللہ تعالیٰ فرمانی، گڑا شما اے ساعتا فَقَاتِلُوا الَّتِي تَبْغِي، گڑا ہما کہ آ زیاتی کنگائیں، صلاح واسطہ تیار نہ ہیں، دومی فریق تیار ہیں، گو آ تیار نہ ہیں۔ سمجھے نا؟ گڑا درو ہور بے، ہما مظلوم ہمراہ بے اور آئیا سمجھے نا برو کہ انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم دگہ حدیث ہستے، انصر اخاک ظالما او مظلوما، کہ وتی براتا بروک، چاہے آ ظالمے یا مظلومے۔ صحابہ فرمایا، رسول اللہ، مظلوم تو سمجھا کہ بلے ظالما انصر اخاک، وتی برات مدد بکن، وتی برات مدد بکن، چاہے آ ظالمے یا مظلومے۔ تو صحابہ، رسول اللہ، مظلوم مدد تو سمجھا کہ بلے ظالمے چون مدد بکنے؟ فرمائنتے، آئی ٹی ظلما بروک۔ بزن تو آئی مدد کنگا ہے، آئی ٹی ظلما بروک۔ آ ظلم چیے؟ سمجھے نا؟ فقاتلوا التي، گڑا درو ہور بے گمائی آئی مذمت بکنے۔ تو میاری ہے دا۔ سمجھے نا؟ تو ادا میاری ہے، تو زیاتی کنگا، ما ترا ادا نیلیں، گڑا ما آئی بنا بینگو۔ حتى تفيء إلى أمر الله، تاکہ آئی اللہ حکمان طرفا بیارت، صلح طرفا بیارت۔ پچے صلح اللہ حکم ہے۔ کشت و کشار اے شیطانی ہے گئے اور صلح اللہ حکم ہے۔ اللہ تعالیٰ فرمانی، فإن فاءت، اگر آئی رجوع کو اللہ طرفا ات، سمجھے نا؟ گڑا فأصلحوا بينهما بالعدل، گڑا گوں عدل و انصاف ءَ گوں آہانی درمیانا صلح بکنیں، نہ کہ ایشی حق جنگ بی، نہ آئی حق جنگ بی، کہ میاری ہیں، آئی ہما اندازہ میاری بکن، دومی اگہ میاری آئی معافی بلوٹی، آئی دستان بگی، سمجھے نا؟ ایشی میار مکن، گڑا دوئینانی درمیانا گوں عدل و انصاف ءَ گوں وأقسطوا، اور انصاف بکنے۔ إن الله يحب المقسطين، کہ اللہ انصاف کنوکانا دوست داری۔ تو ادا اللہ رب العالمین سمجھے نا، مارا حکم دیگائیں کہ اگر دو مسلمان وت ماں وتا مڑت، مرچی باندا زمینان سرا، اے ہرچی کہ مئے علاقہ توکا جنگ، اے درو یا زمینی سرا، یا سانگ بندی سرا، یا مرچی دورا سیاست سرا۔ سمجھے نا، ما دو امیدوار مقابلے ما کوٹا کفتن، نو گڑا ما آئی ذاتی تی دشمن سمجھاں، کشی من اڑے ووٹا ترا آئی دور نہ دا، ترا عوام دور دا۔ تو وت ووٹا اوشتاتگ ہمے واسطہ کہ ما عوام کرا ترا پیش کناں، آہو ترا عوام کرا پیش کن، تو وتی گپاں پیش کنے، آ وتی گپاں پیش کن۔ نو تو کفتے، آ تو آئی مقابلہ تے، آہو تئی مقابلہ ات۔ شما دوئیں عوام کرا، عوام ترا ووٹ نہ دات تو کفتے، گڑا تو ترا پدا عوامی بسمجھ برو آئی کرا گوں مائی ہمراہ بوگوں، کہ منی عوام اک منا نہ زرتا، ترے زرتا، گڑا ما عوام ہمراہ گوں، ما ہوں گوں تو تعاونا تیار گوں۔ سمجھے نا؟ باید ہمیں وڑ بی۔ بلے مرچی دورا چون نہیں، ما نوں آئیا ذاتی دشمنی یہ سمجھیں۔ انائی نوں انتقام گیری ہم دم بایاں گوں، کجا نہ کجا ما آئیا، بلکہ اشیا ما باید مذمت بکنے وڑیں کارا، و ہم میلیں قد موتا مڑنت پہ خشت کشارا کائن تو رساں۔ اللہ تعالی فرمانی، انما المؤمنون اخوة۔ شما مومن مسلمان درست ود موتا برات ہے۔ اخوت اللہ تعالی پیدا کنگائیں۔ فاصلحوا بین اخویکم۔ وتی براتانی درمیانا صلح پیدا بکنے۔ ووٹا یکے کپتا، یہ برو تو عوام دور داتا، تو پدا وتر عوام مرضی کتا، پمشی سمجھنا، اختلاف گنجائش نہیں، زمین سرا شریعت ہستیں، عالم ہستاں، قرآن موجود ہیں گو۔ دیگہ مسئلہ ہرچی بوتگا، سانگ بندی درست اللہ حل کتگا، فإن تنازعتم فی شیء فردوہ الی اللہ والرسول، اگر شما یک مسئلہ سرا ود موتا مڑتگے، نزانے چون کنیں، گڑا آئی اللہ و اللہ رسول طرفا بیارے۔ ان کنتم تؤمنون باللہ والیوم الآخر، اگر شمارا اللہ سرا و اللہ، روز قیامت سرا ایمان ہا، گڑا آ مسئلہ حل قرآن و حدیث توکا شریعتا موجود ہیں۔ آئی پہ کشگا میل کہ مسلمانی دومیا بکشی پہ ڈگارے سرا، یک مسلمانی دومیا بکشی پہ سانگ بندی سرا، یک مسلمانی دومیا بکشی پہ سیاست سرا، ووٹ سرا، نہ، فاصلحوا بین اخویکم۔ اختلاف رائے بی، من تئی سمجھنا کارکردگی سرا اختلاف کنگ آیاں، کارکردگی سرا اختلاف ہیں، ترا منی اختلاف ہیں، اشیا پہ قتال ہم بیارن مرسینے۔ فاصلحوا بین اخویکم، اللہ تعالی فرمانی، واتقوا اللہ، اللہ چی بترست، لعلکم ترحمون، تاکہ شما سرا رحم کنگ بی۔ یک بلاہیں آیات اللہ تعالی مارا سبق دیگا ہیں، کتی براتا مڑگا میلیں، صلح پیدا بکنی، مرچی قبائلی جنگ ہمیں علاقہ ہیں توکا، اے دگہ مسلمان باید آہانی صلاح واسطہ کوشش بکناں، اے اللہ حکم۔ بابا، اے سوال چی وڑیں کہ اللہ سبحانہ تعالی احکامتا چہ کہ انسان دور بیتی فتنہ اور فساد توکا روتیں۔ ما وتی پورے علاقہ بچاراں، پورے معاشرے توکا بچاراں، انچو کہ قرآن شریف فرمانی کہ دوئیں براتاں درمیان اصلاح بکنے اور یکی دومی را شریں گپا بیان بکنے تاکہ مردم در جنگ مڑگ مبیتیں۔ مئے کرا اکثر مردم منافقت کناں۔ منافقت معنی ایشی، آ مردم حق سرا تو بھی ہمیں گوں گوننگو، آ مردم ناحق تو بھی ہمیں گوں گوننگو۔ یعنی ایشی کرا ایشی مردم، آئی کرا آ مردم۔ اے وجہ اسلام روح منافق گوشگ نہ با۔ جی، منافقت شش چغل خوری۔ جی ہاں۔ سمجھے نا؟ حتیٰ کہ دروغ اللہ کرا بلاہیں جرمے۔ بل ادا اللہ تعالی فرمانی، اگر یکی دومی درمیانا ترا صلاح کنگا دروگ ضرورت کپت، تو زانے کہ ما اے دروگا ببنداں، ادا اے دوئیں وت متا وش باں، گڑا اودا دروگا بند، آئی ترا بجائے گناہ ثواب رسی۔ جی۔ سمجھے نا؟ اینو میں لہتے رہے جا، اشی فلانی ترا مان نہیں، بلے من کوشش آیاں۔ آ و ترا ہچ مردمے لاب نہ کن، اشی آ گڑا تئی گپا من چے بھن ناک من مردمے حساب نہ کن۔ حالانکہ آ صحیح نہیں بیچارہ۔ صحیح نہیں۔ بلے اینو ترا مصلحے کن ترو پیش داری ترا۔ زمان صلاح لوٹگایاں، پدا گپ ہنچیں جان نہ لوٹی کہ صلاح بی بی۔ اے وڑیں مردم پجہ بیاری۔ جی۔ سمجھن؟ آک بس صلاح آ کہ گڑا ہجبہ اے گپا نہ جن، فلانی او ترا چونا مان نہیں ہو جا، او ترا مغروری، بلے من کوشاں باید شما وت متا، گڑا معلوم بی اے مصلح نہ، اے مفسد ہے۔ سمجھن؟ اے گپان سرا مردم فساد پھیلائنگا ایں گو۔ آ مردم اگرچہ بلی آئی ہنچیں گپ جتا، بلے من دومی فریق کرا رواں، گوشاں آ صحیح نہیں بیچارہ۔ آ وتی تعریف کنگا ایں گو۔ سمجھن؟ تا اے تیار بی، آ سمجھے اے تیار ایں گو۔ سمجھن؟ من پدا اشی شریں گپاں بروں، آئی او جا، آ بالکل تیار ایں۔ سمجھن؟ آ گوشن تو منی برات ئے، تو منی پت ئے، تو منا ہرچی گوشے، سمجھن؟ ہنچیں گپ تک آ یکی دومیا اے مئے علاقہ توکا اللہ رحم بکن، ہرچی فتنہ و فساد کہ دیما بڑتگاں، باز وترا مصلح کتگ پیش داشتا۔ بلے آئی گوشتا، فلانی گوشتا، آ وترا وجہ مردم نہ لیکی، بلے من کوشش آیاں پر شما خیر واہاں، تو بزن کہ اے وڑا خیر واہے نہ، قتل و غارت گری پیدا کنگ لوٹی کو۔ لہذا ادا اللہ تعالی فرمانے، اگر یکی زیاتی کنگ آئیں، گڑا سمجھن، بلے تئی پارٹی ایں، بلے تئی عزیز ایں، بلے تئی رشتہ دار ایں، بلے تئی ایمان ترا ادا گوشی کہ منی مردم، منی برات، منی تروزا، منی ناکوزاد، منی پارٹی ادا غلط ایں اور ادا زیاتی توکا ایں۔ اللہ تعالی فرمانی، فقاتلوا التی حتی تبغی، حتی تفیء الی امر اللہ۔ گڑا کمائی ہم رو، بلے آ تئی مخالف ایں، تئی سیاد نہ ایں، تئی وارث نہ ایں، بلے آ حق ایں اور اے ناحق آئی سرا کفتا۔ ادا تئی اللہ ترا گوشگائیں، گڑا وتی ایمان ء بزور، ایمانی فیصلہ بکن، ادا سیادی وارثی فیصلہ، گڑا آئی ء بگو تو میاری، من ادا گوں تو ہمراہ نباں گوں اے ظلم سرا، اے ناجائز سرا، گڑا من ہمائی ہمراہ گوں۔ تاکہ آ گندی، اوہو، منی جند براتا منا یلہ دا، من والا گوں ہمے منی دمبا کپنگوں، اے ناجائز سرا من دمبا نہ گوں، گڑا منا بغیر صلاح دگہ راہ نے، آ پدا اللہ طرف رجوع کن، چلو، من تیار آں، شما ہرچی گوشے۔ بلے کہ شما تو اگر صلاح نہ کنے گوں، ما گوں تو قربانی دیگا تیار گوں، تو ہر حکمے دیے، ما تیار گوں، اشی گڑا من صلاح نہ کناں گوں۔ سمجھے نا؟ پچہ شما منی ہمراہ گوں مرگا نہ، ادا تو زانے کہ پہ قتل و غارتی ء گوں ما تئی ہمراہ نہ بیں، بلے تو منی برات ئے۔ بلے آ میاری نہ انت، تو ادا سرا ظلما کفتگ ئے، تو ناجائزہ کفتگ ئے۔ سمجھے نا؟ اے چیز توکا باید مسلمان احتیاط بکنن سک۔